اڄ اسان توهان کي عاشق ۽ انهن جا پنهنجي محبوبائن جي لاء تاثرات ٻڌائينداسين. عام عاشق چون ٿا ته ٻڌ، بيلنس واري جي دڪان تي آهيان، بيلنس کپئي ته ٻڌاء. ۽ ڊاڪٽر عاشق چوندا، راڻي، ماني ٽائيم تي کاء ۽ گڏ طاقت ۽ وٽامن جا ڪيپسول به کاء، ڪمزور پئي لڳين. انجنيئر عاشق چوندو ته جانو، تون جي چئين ته تنهنجي عشق ۾ تاج محل جهڙيون هزارين عمارتون ٺاهي ڇڏيان. وڪيل عاشق چوندو ته مٺي دنيا جو ڪو به قانون توکي مون کان ڌار نٿو ڪري سگهي. اليڪٽريڪل انجنيئر عاشق چوندو ته ڊيئر جڏهن تون سامهون ايندي آهين ته 440 ويلٽ جو ڪرنٽ لڳي ٿو. چور عاشق پنهنجي محبوبا کي چوندو ته پياري رڳو حڪم ڪر تو لاء دنيا جي هر ٽجوڙيء جو تالو ٽوڙي ڇڏيان. فوجي عاشق چوندو ته گهر کان ٻاهر نه نڪرندي ڪر پنهنجا دشمن هر هنڌ آهن. سنجيده عاشقن جو خيال آهي ته جاني من اڄ ڀلا امان بابا کي رشتي لاء موڪليان ۽ بينڪر عاشق چوندو ڊارلنگ تو لاء نوٽن جا ڍير لڳائي ڇڏيان. ڇڇورو عاشق چوندو ته ٻڌ بازار آيو آهيان تو لاء چوڙيون وٺان ڇا؟ ڪنجوس عاشق چوندو يار ايتري خوبصورت آهين جو توکي ڪنهن ميڪ اپ يا پارلر جي ضرورت ئي ناهي. بزنس مين عاشق جو پنهنجي محبوبا جي لاء خيال آهي ته سوئيٽ هارٽ تنهنجو ساٿ هجي هر نقصان سهي ويندس. غيرتمند عاشق جو چوڻ آهي ته ڪني ٻاهر وڃڻ ڪني ٻاهر وڃڻ وقت نقاب ڪري ويندي ڪر. طالب علم عاشق چوندو ته بيبي ڊول توسان گذاريل هر لمحو توسان گذاريل هر لمحو ڪورس وانگر ياد آهي. ٽيچر عاشق چوندو ته سائين توکي ڪهڙي خبر منهنجي دل جي ڪتاب جي. خيال رکڻ وارو عاشق چوندو ته ٻڌ بائيڪ تي ويهين ته رهو سنڀالي ويهجان متان ڪٿي اٽڪي نه پوئي. ڀلا ٻڌايو انهن مان توهان ڪهڙا عاشق آهيو؟ يا عاشق جو رتبو حاصل ڪرڻ کان پهرين ئي زالن کي پيارا ٿي ويو؟